چوٿون پنجون ڏينهن کان وٺي ٻار کڻي ويا، ستون ڏينهن ڇي ويا ته ٻار سلام صاحب معنيٰ لڀن ئي نٿا. مقبرن جي ڪري اسان جي زيادتيون ڪري ويا، وڏيون ڪروڙ سوا جو زيان ڪري ويا، ٻي لک يا ٻه لک روڪ مائن کان کسي ويا. اهي ٻچڙا ويچارا پريشان آهن دوائن جي ڪري. ڪورٽ ۾ چئي ويا ته مان ڇڏيان ٿو. هن مهل تائين معنيٰ نه ڇڏيا اٿئين. اسان پنهنجي جهالت لاء هن ڌنڌ ۾ ٻارن کي مان ٻاهر ڪڍي روڊ تي جي ڏينهن ۾ نه ڇڏيائين، اڄ نه ڇڏيائين، سڀاڻي نه ڇڏيائين ته مان ٻار پنهنجا باهه ۾ ساڙيندس پيٽرول ڏئي. ڇا ڪنهن. کڻي ويا، وحيدان کڻي ويا، زبيدان کڻي ويا، اميدان کڻي ويا، مير حسن اسان جو سئوٽ آ اهو کڻي ويا. بي وجهه به سائين زيانتيون ڪيون اٿئين، وڏيون سو سوا پوليس وارو آڻي، بستر بند ڪرين گاڏيون آڻي ۽ اسان جا گهر ڊاهه ڪري اسان پٿر ڪيون ويٺا آهيون، ڇهون ستون ڏينهن اسان جو پٿر آ گهر ۾، هي ٻارن کي هنڌ ٽپڙ ڪير ڏي، لٽو ڪير ڏي، هي دل جا مريض آهن ٻار ويچارا، دوا ڪير انهن کي پياري، هي ويچارا مرڻ لاء تيار آهن ٻار. ڪورٽ اسان سان انصاف ڪري، نواب سردار خان اسان سان انصاف ڪري، آء جي سنڌ اسان سان انصاف ڪري نه ته مان هي ٻچا پنهنجا وٺي مان هي روڊ تي ماريندس به ساڙيندس به. نه پر کڻي ڇو ويو آ تان بي گناهه کڻي ويو مسئلو آهي ڇا اصل مسئلو سوٽ اسان جو سوٽ جو پٽ آ اهو روپوش آ ڪيس اٿس برادري آ پنهنجي جهيڙن جا انهي جي ڪري هن زيادتيون ڪيون آهن. انهيء ڪيسن جي ڪري پوء ايسيشن هڻندا ويا اٿس ڪيس پوء ٻن جي مون چار ڇيا چئن مون کڻي اٺ ڇيا هوندس پنهنجو برادري جو مسئلو هو هاڻي مقبرن سان تي ريٽ ڪرائي آ پئسا جي سلام صاحب گهر ڊراهه ڪئي آ. نه ان ان اهو سوٽ تان وٽ رهندو آ ڇا؟ نه سائين ڪاٿي رهندو آ سوٽ سان وٽ. باقي؟ اهو سوٽ جو پٽ آ اسان جو ڀائٽيو معنيٰ سوٽ جو پٽ ڀائٽيو به ڇي پر سوٽ جو پٽ آ ابوڙي رهندو آ. مظلوم آ 16 سالن جو آ 17 جو ان سان بگي خان سان مسئلو هو جنهن جي ڪري اهي زيادتيون اسان سان پوليس ڪيون آهن مقبرن گهر ڊاهه ڪرايا آهن وڏيون زيادتيون اسان جون ٿيون آهن ڪروڙن جا اسان کي نقصان پيا آهن. پوء هاڻي جو گهر به نه آهي عورتون به ٻاهر کڻي وئي آ پوليس ته باقي توهان جو گذر سفر ڪيئن ٿو ٿئي؟ بس وتون ٿا ڀڄندا توکو ماکو واٽ خدا جي مانيون وٺندا وتون گهر ماني پچائڻ وارو ڪونهي گهر پٿر لڳو پيو آ. هي ٻچڙا ويچارا اڌ اگهاڙا لڳا پيا آهن، بيمار هنن جي دوا ڪا به ڪونهي پئسو. ڇا مطالبو ڪندؤ؟ مطالبو ڪنداسين اسان کي ماڻهو پنهنجا کپن، عورتون اسان جون کپن جو ٺيڪ آهي هن مهل ڇڏيندو ته به صحيح آهي نه ته ٻن ڏينهن ۾ مان پنهنجا ٻار پنهنجا ماريندس ساڙيندس پيٽرول هاري پاڻ به ساڙيندس حڪومت تدارڪ ڪري نواب سردار خان ڪري ڊي I جي ڪري ايس پي ڪري ڪورٽ جي آڏو جج جي آڏو چيو اٿئي ته مان ڇڏيندس هن مهل تائين نه ڇڏيو اٿئي. اهو ڪڏهن؟ ڪلهه سائين حاضري سلام جي به اسان جي به. ٽن عورتن کي گهڻي کڻي ويا انهن کي گهڻا ڏينهن ٿيا آهن؟ انهن کي چيائين ست ڇهه ست ڏينهن ٿيندا. پوء انهن اهي ۾ لڀن ئي نٿيون. اسان انهن کان پريشان آهيون. ننڍڙو ٻار آهي اهو به نٿو لڀي. اسان جو سئوٽ آهي اهو به نٿو لڀي. الائي ڪاٿي کڻي راهيا اٿئين. الائي ماري ڇڏيائين. الائي جيئريون آهن الائي مئليون آهن. هڪڙي ويچاري ڪراڙي اسان جي ماء پيء به مري ويو آهي. شگر جي مريض آهي.